ناظرين توهان کي اهم خبر ڏيندا هلون رتودڙو کان Pakistan Peoples Party ladies wing Pakistan جي صدر M P A P S ٽئين رتودڙو ميانواري ڀيڻ محترم فريال ٽالپر صاحبه جن جي خاص ڏن تي ڪمشنر لاڙڪاڻو محترم گينور علي خان لغاري صاحب ضلعي لاڙڪاڻي جي جنرل سيڪريٽري محترم اعجاز احمد لغاري صاحب محرم الحرام جي مهيني جي مناسبت سان رتودڙو شهر جو دورو ڪيو اتي موجود administrator municipal committee Javed Ahmed Arbani C M O Sikandar Ali Bhatti, assistant commissioner Ratodero Ghaus Bakhsh Jatoi, S D O public health Abdullah Narejo ۽ ٻين عملدارن کي رتودرو شهر اندر محرم الحرام جي حوالي سان عزادارن جي رستن سميت شهر جي مڪمل صفائي، برسات جي بيٺل پاڻي نيڪال ڪرائڻ جون هدايتون ڏنيون ته جيئن عزادارن شهرين کي ڪائي تڪليف درپيش نه اچي. ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي سنڌ رتودرو جو صدر محترم ممتاز علي عرباڻي، تعلقه رتودرو جو جنرل سيڪريٽري زاهد حسين جلباڻي، ضلعي لاڙڪاڻي جو رابطا سيڪريٽري بابو ذوالفقار علي نوناري، سٽي رتودرو جو نائب صدر منير خان جلباڻي، نائب صدر نديم اختر سومرو، نائب صدر شاهزيب خان جلباڻي، ڪائونسلر شهاب الدين ڪانگور ۽ ٻيا موجود هئا.